دوستان عزیز السلام علیکم. انشالله همه کسا صحت و سلامت هستین. خدا جان دایم ساز باشین. میخواستم مینداری خدمت به همه شما برسونم. همه تون استوریز کردم مرا اتمیت کردین که غالبیت مبارک باشد. تشکر دوستان، لیکن من غالب نآمدم. به هر حال میندارم که مرا دستگیری میکنین. این دستگیری های شما که من تا همیزی نها اومده رسیدم. مینداری خدمت به همه مردم عزیز سربلند تاجیکستان میرسانم که دائما در باری من این طولی 3 سالی که من در اینستاگرام فعالیت دارم، شما هر لحظه در باری من و با سخنان خوبتان مدام موتیواسیون میدین. بدن شما برای من جایزه رحمت که تا قم نمیمونند. خدا جان دایم در برم باشه. نفرایی که مرا خدمت شخصا همچو انسان همچو آدم قبول کردگی و حرمت و احترام میکنه میپرسین و همه وقت ای حالی من پرسانین. هزار رحمت. صدقاً دوستان میدارم. این گپا را من ای تحت دل شما دا گفته ایسم، چون معلوم ایده دوستداری حقیقی ای دوستداری قلبکی معلومه و خدا کنه که دایما همتون خوشبخت و سربلند باشین. هیچ وقت خوری یگان تتا نبینم، زیقی یگان تتا نبینم. همو گپ میزنم. بعد یه سوال دیگه دارم الوهیده. مثال هر کسا روی یک چیزش دوست میدارین، تماشا میکنینش و یک چیزی همو آدم در شما معقول میشوند. من میخواستم پیشگاه صحیفه خودم دا سوال بتم که مثال ایروی کدام خصلتم رفتارم گفتارم ایروی چی بیشتر شما بگیم که استوریسای ما را میبینین یا اینکه همراهی ما هستین. همین سوال دا جواب گرفتم. شاید سوال عجیب باشد لیکن خیلی به هر حال میخوام که قچمو هم صحبت شم. دوستان عزیز، راستی که امروز سحر بر وقت برآمدم. چند طرفه ثبت سیام که داشتم مونداشتم چشم ملکه سرخشته. همه موندگی من نگاه نکرده کامنتاریش ما شده خونده سم که باور کنین در زیر میشه 4 ریلز آخرم یا نامی سایت متمتیت میکنین یا اپایخش رو مینویسین یا گونگا پی خوب مینویسین که این ماده موتیواسیون میشوه و ما خرسان میشم که مهنتی مرا زحمتای مرا هستن. نفرایی که میبینن قدردانی میکنن. هزار رحمتی کلان. ما صدقاً اشما میندارم. این گپا رو ما از صدق دل گفتم. با کدام خاطر؟ با خاطر که همه گپای شما ما در موتیواسیون میده که ما با خزم ایجام در کدام حالتی باشم نباشم، چی پرابلم داشته باشم نداشته باشم، باید ما بخزم برای نمخ آدمای خوبی صحیفم پیشروی کنم. دستگیری شما پیشروی ما سخت شما می ندارم. صدقاً دوستان می دارم. رحمت که در برام هست. عزیز کیت که رفته سای 130 سومون با 130 سومون شما هم تنالکه خریدار میکنه هم پودره. بعد بگم یک تاش 3-4 ماه میبرتونه. از شما رکلام را شمدگیش برو وادی بچه ابراهیم جان خلاص میتونین با نرخ ارزان اسکیدکا قچ خریدار کنین. با هم خب برکت است که چند ماه میبرتونه. بس که بچه بس نیم خیلی کاره چی گپو شم داون که این رکلام را جزیر مرشه برو خیلی که میدونین موج سیم برای کارت تینکوف رکلام که استم و یگام کس شکایت نکرده و ما هم میدونم که 90% پاتشکای ما بیرون وطنای غریبی دان کار میکنن و سوم خونه روی کردن بسیار مشکلی های با کارت تینکوف مشکلی نیست. از ما شما دام میفهمونم کارت تینکوف بلک میتونه شهروندای خارجی نیز دسترس کند. با اون شما میتوانید مبلغ را به کم مثل به تاجیکستان، ازبکستان و دیگر کشورهای اتحادیه دولتی مستقل انتقال دهید. کارت تینکوف با دیزاینرهای نوش اصیل که در پیشان موندگی میتونید بدون درخواست کنید. کارت با سراسر روسیه به شما رایگان رسانیده می شود و شما میتوانید از تمام بطری های آن استفاده برید.
имконияти анҷом додани интиқоли фаврӣ то 20,000 рубл дар як моҳ бе комиссия ба қирғизистон, тоҷикистон, ӯзбекистон ва армения бо рақами телефон тавассути барнома. Шумо фавран мебинед ки чӣ қадар маблағ бо пули миллӣ бе комиссияи пинҳонӣ ба қабулкунанда меояд. қабулкунанда метавонад фавран пулро бе рафтан ба бонк истифода барад. ҳисоби худро тавассути интиқол аз кортҳои дигар ё пули нақд ройгон пур кунед. Инчунин ба як карта метавонед ки маош гиред. Пули нақдро бе комиссия гиред. То 500,000 рубл дар банкоматҳои Тинькофф, то 100,000 рубл дар дигар банкоматҳо. Агар зиёда аз 3,000 рубл бошад. Силкае ки ман дар описияна мондагиам, метавонед бачаҳо бидроен. 6 намудам хеле картай. Любоиш ки ту дар махқулаи заказ мекунӣ, меора ба хонатона мерасона бе ягон сум. Доставкашам даже без сумма. Дастгири шумо пешравии мо. Салом алейкум, как дела? Ахо, махо, чётко, ҳама тинҷа.